Hello, dear viewers all over the world and the Arab countries, and welcome to a new episode of our program School on Air. Today's episode is an exceptional one. Today's program is School on Air, and today's episode is an exceptional episode. So in this episode, we're gonna revise some grammatical rules, some expressions, and the revision will be on units 9, 10, 11, and 12. أعزائنا طلبة وطلبات الصف الثاني الثانوي، حلقتنا النهاردة هي حلقة استثنائية عن units 9, 10, 11, 12 revision، مراجعة على units وقواعد الجرامر اللي احنا درسناها في خلال units. طبعا كل جملة هناخدها النهاردة فيها rule، هنحاول نهتم او نحاول ناخد بالنا نركز على كل رول ونحاول نكتب كل الجراماتيكال رولز وندون كل الملاحظات. Let's start with the first question which is choose the correct answer. بيقول لنا choose the correct answer. احمد said that he spaced an old Roman coin in the garden the day before. بيقول لنا احمد said، طبعا زي ما احنا شايفين ان الجملة بتاعتنا هي reported statement، هي جملة خبرية طبعا منقولة او reported. طبعا احنا عندنا فعل قول said وهو في الماضي، بعدين that شايل طبعا الاقواس وربط بذات. طبيعي جدا لما بيكون فعل القول في الباست فلازم يكون الافعال اللي هي بين الاقواس لازم تكون في الباست. بيقول لنا احمد said that he has found، طبعا ده present perfect مضارع تام ما ينفعش، would find طبعا ده كان will وتحول ل would، ربما يكون صحيح. had found طبعا ده past perfect، اكيد الجملة بتاعتي كانت يا اما past simple او past او present perfect عشان كده حولتها ل past perfect. وفي عندنا found، يعني في عندنا ثلاث أفعال ممكن أو ثلاث اختيارات ممكن يكونوا صحيحين، بس طبعا أنا لازم أبص على كل كلمة في الجملة بتاعتي. وقلنا إن في حاجة اسمها key expressions أو keywords، هي الكلمات المفتاحية أو التعبيرات المفتاحية اللي بتكون عندي في كل جملة هي اللي بتقول لي أختار إيه بالظبط، فلازم أخد بالي من كل كلمة معايا في السنتنس بتاعتي. فهو هنا بيقول لي إن أحمد said that، قال إنه هو he a an old Roman coin، عملة رومانية قديمة، in the garden the day before، في الحديقة، في طبعا the day before دي طبعا كانت yesterday وتحولت الى the day before في reported statement، فهي كانت yesterday، فمادام هي كانت yesterday يبقى اكيد الجملة كانت في the past simple. فلما اجي احولها بقى او to take a step backward، احنا قلنا ان احنا we must take a step backward، لازم ناخد خطوة للخلف لما بيكون عندنا ال introductory verb بتاعنا، فعل القول بتاعنا في الماضي، فلازم ناخد ايه step backward، يعني بنحول ال present كله. فمعانا طبعا الافعال بتتحول من present الى past. احنا معانا اتصال. الو هلو مستر صفوت. هلو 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 مستر صفوت، اتفضل. انا سامع. I'm sorry for interrupt you مستر صفوت. Never mind. I would like to thank you. Thanks a lot. For what? And also for the crew of Nile Channel. Okay, thanks to you. Yes, I have two questions Mr. Safar. Okay, go ahead faddal. In the past perfect and past perfect continuous. Yeah. The first question. Yes. Is it an oral question? سؤال ده oral or a written question? Choose. You choose, yeah. Yes. I waited. I waited patiently. Patiently, huh? For 2 hours. For 2 hours? 2 hours. Huh? Until? I waited patiently for 2 hours, yes? Until the train? Until the train? The train. And the space? Space? Space. Yes, space. Yes. Answer number 8. Yeah. Had arrived.
had arrived. Yes. B. B. Had been arriving. Had been arriving. Arriving. Yes. Arrived. Arrived. Had arrived. Had arrived. Yes. I'm going first to had arrived. Arrive. I'm going first to had arrived. Had arrived. Yes, I think it's a correct answer because arrived is a spontaneously verb. Had arrived, you say had arrived or had arrived? Had arrived. Arrived. Huh? But the correct answer is arrived. I don't know why, but simple. Why? Please explain this question, Mr. Safar, and I appreciate you. Okay, thanks a lot. هو طبعا I waited patiently for 2 hours until okay, خليك معي حضرتك. I waited patiently for 2 hours until the train had arrived. طبعا هو احنا الفورمال انسر بتاعتنا بنقول had arrived. Had arrived طبعا بيبقى مفروض past perfect بعد until وتل. وطبعا ده احيانا بيسقط لما بيكون المعنى غير مظبوط، لان احنا بنحط الرولز عشان نظبط الايه؟ الميننج بتاع الايه؟ اللانجوج. يعني انا دلوقتي لو الميننج بتاع الجمله بتاعتي متعارض مع الرول فاحنا المفروض ان احنا بنمشي according to the meaning، مش بنمشي according to the rule. يعني انا دلوقتي انا حطيت رول ولكن الرول دي هي مش ماشيه مع الايه المعنى بتاع الجمله. الطبيعي ان احنا كنا هناخد had arrived لان بعد until بنحط past a perfect. لكن الجمله الصحيحه او الاجابه الصحيحه هنا هتبقى arrived. يبقى I waited patiently for the train for 2 hours until the train arrived. مش لا arrive ولا had arrived ولا had been arriving، لاني طبعا ما ينفعش برضو ان انا استخدم past perfect continuous في مع فعل ما ينفعش فيه continuity او ما ينفعش يبقى فيه استمراريه. يبقى انا الاجابه الصحيحه هنا هتبقى arrived مش had arrived زي ما حضرتك قلت. ليه بقى؟ لاني ما ينفعش هنا استخدم had arrived لان المعنى عكس او ماشي ضد الايه الاستراكشر بتاعتنا او الرول بتاعتنا. لو انا قلت انا انتظرت patiently for 2 hours انتظرت بكل صبر لمدة ساعتين لغاية ما القطار كان وصل، يبقى معنى كده ان القطار وصل قبل انا ما انتظر. لو قلت had arrived يبقى معنى كده ان القطار وصل قبل انا ما انتظر. فدي طبعا مش هتبقى من ناحية المعنى مظبوطة على الاطلاق. فالاجابة الصحيحة بتاعتي هي هتبقى arrived. ما ينفعش طبعا استخدم present خالص لان الجملة او السياق بتاع الجملة بتاعي كله فين؟ في الباست. So Mr. Safar, so Mr. When I found the conflict between the rule of the tense and the meaning, I follow the meaning? Yes, you follow the meaning, not the rule. Yes. لأن احنا حضرتك احنا we act according to the rule. احنا بنتصرف according to the rule. To ليه بقى حضرتك to the rule؟ عشان to adjust the meaning، عشان نظبط المعنى. مش يعني الرول بتيجي عشان to adjust the meaning، عشان لضبط المعنى، مش حاجة تانية. كل القواعد اللي محطوطة سواء هي خاصة بالفوناتكس، سواء هي خاصة بالجرامر، سواء خاصة بأي حاجة بتبقى لضبط الايه الميننج. زي ما احنا حضرتك بنحط أي رولز، قواعد المرور، الترافيك رولز خاصة أو بتستخدم لضبط المرور. لكن لو أنا بقى القاعدة بتاعتي عكس اللي ممكن يحصل أو ممكن يتسبب في أي بروبلمز، فاحنا بنضطر إن احنا نغير الايه القاعدة. ثانكس. طيب احنا في عندنا كان الجمله بتاعتنا بتقول لنا او بيقول لنا ان احمد said that he spaced an old Roman coin in the garden the day before. طيب حلو جدا. احنا قلنا ان the introductory verb اللي معانا الفعل القول اللي معانا هو في الباست، يبقى لازم نختار باست simple او past perfect او past continuous او اي نوع من الباست. واحنا قلنا ان احنا we must take a step backward، لازم ناخد خطوه للخلف. طيب يا ترى الخطوه للخلف اللي احنا هناخدها دي هتبقى ايه؟ من past simple لpast perfect. هو ده بالظبط، من past simple لpast perfect، لان الجمله كان اصلها past simple. ليه كانت past simple؟ لان كان فيها كلمه yesterday اتحولت الى the day before، فغيرت من
yesterday او غيرت من found اللي هي الباست بقت had found، يبقى الاختيار الثالث هو الاختيار السليم. had found is a correct one. في عندنا question number two بيقول لنا مصطفى told the class، قال الكلاس that we that he، مصطفى قال الكلاس that he space a talk about addiction the following week. مصطفى told the class، قال الكلاس that he space the talk about addiction. addiction اللي هو الإدمان، ونعرف الكلمة ونكتبها وندونها عندنا لأنها هنستخدمها في الترانسليشن في الترجمة. about addiction عن الإدمان the following week، الأسبوع القادم. طبعا لو احنا بصينا في الجملة بتاعتنا الكي expression بتاعنا هو the following week، كان أصلها ايه؟ كان أصلها next week، يعني الجملة كانت في الفيوتشر. يبقى لو انا حبيت اخد step backward، الجملة عندي كانت will، المفروض ان انا اخد step backward ولا ما اخدش step backward؟ المفروض ان انا اخد step backward. طب ليه اخدت step backward؟ لان فعل القول بتاعي زي ما انتم شايفين told، مصطفى told. past ولا present؟ لا اكيد past طبعا. طيب ما دام هو باست يبقى لازم اخد ستيب باكورد. طيب اخدت ستيب باكورد من ايه؟ من ويل بقت وود، تمام كده. يبقى الاجابه الصحيحه بتاعتي هي وود جيف. وطبعا جيف اتاك معناها يلقي خطابا، جيف اتاك اباوت ادكشن يلقي خطابا. في نمبر 3 بيقول لنا رغد سيد ا مومنت اجو، رغد سيد ا مومنت اجو، قالت من لحظه فاتت. ايه ده؟ رغد قالت من لحظة فاتت، هل ده يعني كتبت كده وخلاص ولا دي تعتبر one of the key expressions؟ بالظبط، هي واحدة من الكي expressions اللي أنا لازم أخد بالي منها. لو أنا فعل القول بتاعي introductory verb بتاعي كان في الماضي، أنا automatically بروح أختار إيه؟ أفعال داخل الأقواس في الماضي، أو بغير من present إلى past، من مضارع إلى ماضي، فبختار ماضي. بس خد بالك انه لما بيحط لنا a moment ago او a short time ago، فهو عايز يقول لنا خد بالك ان فعل القول لسه حالا، او الكلام ده اتقال لسه حالا، ففي الحالة دي ما ينفعش اغير الايه التنسز. خد بالك كويس جدا ان لو قال لي a moment ago او a second ago او مثلا a short time ago او اي حاجة بتعبر عن ان الفعل القول لسه حاصل حالا، ففي الحالة دي لازم هلتزم بان الافعال تفضل زي ما هي بدون تغيير. البريزنت يفضل بريزنت والباست يفضل باست. طب هو يا ترى الزمن هنا زمن ايه؟ وانا دلوقتي مش عارف. نكمل الجملة. That she traveled to Germany next week. ونكست ويك طبعا من الكي اكسبريشنز بتاعة ايه؟ الفيوتشر، ازمنة الفيوتشر. طب تعالوا نجرب كده. traveled، ما traveled دي كده past ما ينفعش. was going to، was going to ما ينفعش. ليه مش هينفع استخدم هنا was going to؟ مش هستخدم past، مش هينفع استخدم past، لان احنا لسه قايلين a moment ago، الحدث او فعل القول لسه حاصل a moment ago. would مش هينفع. would. is going to بالظبط كده، هو is going to. يبقى انا هاخد اي تعبير بيتكلم عن المستقبل او بيعبر عن الفيوتشر عن المستقبل. ليه بيعبر عن المستقبل؟ لانه بيقول لي next week، الاسبوع القادم. طب ليه ما حولتوش وخليته past؟ عشان فعل القول عندي بيقول لنا متبوع ب a moment ago. خدوا بالكم ان كل sentences بتاعتي هي فيها trick، هي tricky sentences، وناخد بالنا من كل كلمة موجودة في الجمل. انا تعمدت ان انا اختار كل الجمل يكون فيها حاجة تكون صغيرة او تكون تريكي زي ما انا لسه بقول، عشان تعودنا ان احنا ما نتغلطش بالجمل، ونحاول نقراها كويس، وناخد بالنا من الكي اكسبريشنز، وناخد بالنا من التنسز، وناخد بالنا من كل معلومه في الجمله. في نمبر 4 بيقول لنا the teacher told the students، المدرس told قال للستودنتس. هو في حاجه، هي كلمه told دايما بيجي بعدها object، صح كده؟ كلمه told بيجي بعدها object بالظبط. ودي من ضمن الحاجات اللي انا لازم اخد بالي منها كويس جدا، ان told دي is طبعا هي told، وطبعا الانفينيتيف بتاعها هو ايه؟ هو tell. وtell وtold بنقول عليهم transitive verbs. transitive verbs يعني ايه transitive verbs؟ يعني افعال
لازم تتبع بأوبجكت مفعول. يبقى أنا عندي مجموعة من الأفعال لابد أن تتبع بأوبجكت بمفعول. يعني أنا قلت مثلا he told، هو قال، لازم يبقى فيه مفعول، قال لي، أخبرني، أخبرني، يبقى فيه told me، يبقى لازم فيه إيه؟ مفعول. he told أحمد، قال لأحمد، يبقى لازم يبقى فيه object. يبقى tell و told، tell و tells و told، طبعا دي إيه؟ الفعل في الأزمنة المختلفة بيتبع بأوبجكت بمفعول، وعشان كده بنسميه transitive verb. لازم اخد بالي لانه بيسالني في الامتحان في الجزئيه دي كتير قوي، بتسال في الاسئله دي. كمان اخد بالي ان الفعل سد ممكن، طبعا سد لوحدها مش transitive. يعني ايه مش transitive؟ يعني intransitive عكس transitive، intransitive. طيب intransitive يعني ايه؟ يعني ما بيجيش بعدها مفعول. يعني اقول هي سد، هو قال والكلام اللي قاله، او هي سيد ذات والكلام اللي قاله. فانا لو جه قدامي سيد، سي طبعا، او سيد، سي او سيد، دول افعال انترانسيتيف او فعل انترانسيتيف، يعني لا يتبع بمفعول. لكن يمتى ممكن يجي بعد منه مفعول؟ لو جه معاه تو، سي تو او سيد تو او سيز تو. على ما يبدو معانا اتصال. الو، الو، اهلا، مين معايا؟ شمس من البحر الاحمر. اهلا وسهلا يا شمس، ازيك؟ ازيك يا مستر؟ في كويستشن؟ Yes. اتفضل. Between. Between. ده شوز ولا ايه؟ شوز. Between. Between. Tomorrow. Tomorrow. And the next week. And next week. She. She. Space. She's sorry. Space. Space. Huh? Her. Her? Her house. Her house, yeah. Will clean. Will clean. Will be cleaning. Will be cleaning. Cleaning. Will have cleaned. Will have cleaned. Is cleaning. Is cleaning, okay. طيب. في اي questions تانية يا شمس؟ لا مكتب. اوكي، خليك معانا تعرفي الانسر دلوقتي حالا. شمس okay. بتقول between tomorrow and next week. اول ما شمس قالت between tomorrow and next week، فانا على طول اوتوماتيكالي خمنت ايه هي الchoices بتاعتها. بيقول لنا she space her house will clean ولا will be cleaning ولا will have cleaned. الله، طيب هو، طب هو يا شمس، احنا عندنا between tomorrow and next week. هو انا يمكن انا عودتكم قبل كده ان احنا ما بنحفظش expressions. انا ما بحفظش قد ما انا بفهم السنتنس بتاعتي ماشيه ازاي. فانا السنتنس بتاعتي بيقول لي between tomorrow and next week، فهو اداني فتره زمنيه في المستقبل. وانا لما بيكون عندي فتره زمنيه في المستقبل، ده معناه ان انا هتكلم عن او هستخدم فيرب في زمن الايه، فيوتشر ايه كونتينيوس، فيوتشر ايه كونتينيوس. وانا قلت لكم الكي اكسبريشنز بتاعه الفيوتشر كونتينيوس اللي هو المستقبل المستمر، اللي هو ويل بي فيرب اي ان جي، ويل بي فيرب اي ان جي. ايه هي الكي اكسبريشنز؟ ات ذيس تايم تومورو، ات ذا سيم تايم تومورو، فروم ات 9 تومورو مثلا، او ات 5 او اي ساعه تومورو، فروم 5 تو 9 تومورو. ولما ادي مثلا مساحه زمنيه، مثلا اقول لك مثلا between tomorrow and مثلا next week، زي ما قلت لنا شمس between tomorrow and next week، فهنا اداني مساحه زمنيه في المستقبل. فاكيد هقول انا سوف اكون مستمر في الفتره الزمنيه دي، سوف اكون مستمر في اداء فعل ما. طيب سوف اكون مستمر دي زمن ايه؟ future continuous. يعني انا مثلا لو قلت لكم مثلا from 5 to 9، من 5 ل 9 tomorrow، حددت اهو مساحه زمنيه from 5 to 9 و tomorrow، يبقى future continuous. from 5 to 9 tomorrow I will be watching مثلا television، I will be watching television، I will be watching television، يبقى ده future continuous، سوف اكون مستمر في مشاهده التلفزيون. طيب الجمله اللي انت اديتها لنا نفس الوضع، هي future continuous، وfuture continuous الفورم بتاعته will be verb ing، يعني انا سوف اكون مستمر في اداء كذا. وقلت لكم ان future continuous هو نسخه طبق الاصل من الباست كونتينوس، بس على ده في الفيوتشر وده في الباست. نفس التعبيرات اللي بستخدمها مع الفيوتشر كونتينوس
هي نفس التعبيرات اللي بستخدمها مع الباست كونتينيوس. يعني انا لو قلت لكم مثلا at this time yesterday، خدوا بالكم الفرق ايه، ان ده yesterday تعبير في الماضي، at this time yesterday يبقى past continuous، I was watching television، I was watching television past continuous، لكن at this time tomorrow I will be watching television future continuous. From 5 to 9، من 5 ل 9، yesterday I was watching television past continuous. لكن لو قلت from 5 to 9 وخليتها tomorrow او next week او اي وقت في المستقبل، يبقى هقول I will be watching television future continuous. يبقى الاثنين التعبيرات بتاعتهم قريبه من بعض جدا جدا جدا، future continuous مستقبل المستمر والpast continuous. يبقى احنا دلوقتي شمس هي اللي ممكن تجاوب لنا على الجملة دي بعد ما قفلت معانا، اكيد هي اختارت between tomorrow and next week she a will be cleaning the house، will be cleaning the house. لكن خدي بالك يا شمس، لو لو طبعا كان حطلنا باي مثلا، لو قال لنا باي next week، يبقى باي كتير او بيجي بعدها ايه future perfect، يبقى will have والتصريف رقم 3، كنا ساعتها كنا هناخد will have cleaned. يبقى الاجابه الصحيحه بتاعتنا هي will be cleaning. طيب انا بده في اتصال كمان. هلو الو، اهلا وسهلا. عندي سؤال في التشوز. اسم حضرتك؟ اسماء. اسماء اتفضلي يا اسماء. هي asked her ده تشوز ولا ايه اسماء؟ تشوز. اتفضلي. شي هي asked her، ابعدي عن التلفزيون شويه يا اسماء او في التلفزيون. حاضر. الجمله بتقول شي لا هي asked her، هي asked her، هي asked if she if she could help could help him. help ايه بقى؟ واعمل لي كوما كوما but she not. الخيارات سد واعمل لي علامتين كده تنصيص وغير في النص نو. لا تاني، الاختيارات ايه بقى؟ سد واعمل لي علامتين تنصيص واكتب لي نو في النص. وتاني حاجة ويندرد. سوري؟ ويندرد. ويندرد. تمام. واللي بعده سد وعلامتين تنصيص برضو واكتب لي جواها يس. يعني دي مفيش معاها حاجة، ويندرد مفيش معاها حاجة؟ لا مفيش معاها حاجة. تمام اوكي. سد. سد ايه؟ سد ايه؟ علم... لا سد بس عامل لي علامتين تنصيص واكتب لي جواها يس. كتب ايه؟ يس. يس. تمام. ريفيوزد. والاختيار الاخير ريفيوزد. ايوه بالظبط. اوكي. ماشي. ممكن. خليكي معانا يا اسماء. بيقول لنا he asked her if she could help، طبعا الفعل او الانترودكتوري فيرب بتاعنا في الباست، الفعل بتاعنا في الباست بيقول لنا if she could، طبعا حول فعل قول الى ايه، الى could، طبعا هي كان اصلها كان، but she said no، ولا طبعا wondered، ولا said yes، ولا refused. طبعا الاختيار الصحيح هيبقى refused. تمام. طبعا احنا حولنا كل الافعال اللي هي جوه القوس الى ايه، الى حولنا الافعال اللي جوه القوس الى past، زي ما احنا هنا شفنا could بيجي بعدها كانت اصلها كانت تحولت الى could، وبعدها الفعل في الانفينيتيف but she refused، ولكنها رفضت. اوكي شكرا يا اسماء. نرجع تاني للي احنا كنا بنقوله، كنا بنقول ان لازم اخد بالي من الكي اكسبريشنز بتاعتي اللي بتيجي مع الفيوتشر كونتينيوس والفيوتشر بيرفكت. في معانا نمبر 4 بيقول لنا the teacher told the students that the earth space around the sun went around the sun ولا goes around the sun ولا would go ولا had gone. اول واحد اول طبعا الطالب ما هيشوف told هيقول ان told ده introductory verb في الباست في الماضي، فلازم اختار اي حاجه في الباست ويركز على الباست. وقلت لكم اني لازم الواحد ياخد باله برده
من المعنى بتاع الجملة. المعنى بتاع الجملة بيمثل فاكت، حقيقة علمية. فالحقائق لا يمكن تغييرها إلى الباست، ما ينفعش أغير الحقيقة إلى باست، ما ينفعش أقول the teacher told the students that the earth went. طب لو أنا قلت إن الأرض كانت بتدور حوالين الشمس went around the sun، ودلوقتي هي يعني ما بتدورش حوالين الشمس يعني ولا إيه؟ فدي حقيقة علمية ما ينفعش تتغير، لازم تظل في البريزنت سيمبل. يبقى الاختيار الصحيح بتاعي هو جوز، حتى لو كانت لو كان الانترودكتوري فيرب فعل القول بتاعي في الماضي، يبقى الاختيار الصحيح جوز. في نمبر 5 بيقول لنا the farmers said that، الفلاحين قالوا ان they space organic fertilizers the following year. خدوا بالكم من الكي اكسبريشن اللي معايا، هو the following year. The following year بيعبر عن ان الجمله كانت في الفيوتشر سيمبل او في الفيوتشر، كانت في الفيوتشر وكانت اصلها ايه؟ next year. next year، فطبعا انا المفروض ان انا احولها او اخد ستيب باكورد. ليه اخدت ستيب باكورد؟ لان فعل القول عندي said. ما دام فعل القول عندي said يبقى لازم اخد ستيب باكورد. طيب نتخيل ان هي كانت will، يبقى المفروض تبقى would، تتحول تبقى would، تمام كده؟ لو كانت اي حاجه من او اي زمن من ازمنه البريزنت اللي بيعبر عن فيوتشر كنت احولها الى باست، وهكذا. فطبعا الاختيارات اللي معانا will use، طبعا مش هينفع will use لان المفروض انه كان يتحول يبقى would، ما ينفعش use طبعا، وما ينفعش had used. يبقى الاختيار الصحيح هو would use. ليه would use؟ لان الجملة كانت اصلها في الفيوتشر، كانت اصلها will use وحولناها بقت would use. ولازم ناخد بالنا كمان من الكلمات، عندنا كلمة use ممكن انطقها بشكل اخر واقول use، وطبعا use طبعا معناها استخدام، يبقى use معناها استخدام، لكن use يستخدم في كتير قوي من الكلمات، ممكن يختلف النطق بتاعها، وباختلاف النطق يختلف المعنى، زي كلمة desert صحراء وديزرت يهجر، وزي كلمة minute دقيقة و minute معناها دقيق يعني صغير جدا. يبقى انا لو نطقت minute minute يبقى دي معناها صغير جدا، نفس الكلمة بالظبط بنطقها بنطق اخر ادتني معنى اخر. كلمة كمان زي كلمة close يغلق، لو نطقتها close معناها قريب أو حميم، ناخد بالنا من الكلمات ومعانيها. بيقول لنا في number 6 سوزي said that، سوزي قالت إني space tired the day before. was ولا had been ولا had ولا has been؟ احنا كنا قلنا إني said من الأفعال اللي هي intransitive يعني ما بيجيش بعدها مفعول، وبالظبط ما جاش بعدها مفعول، حلو جدا. لكن لو حبيت يجي بعدها مفعول حط معاها to، تمام كده؟ وده طبعا عكس tell وtold. tell وtold طبعا transitive يعني بيجي بعدهم مفعول، ناخد بالنا من الحاجات دي كويس جدا. سوزي said that، قالت اني space tired the day before. the day before ده اول ما بشوفها ففي لمبة بتنور في ايه في دماغي، ايه بقى؟ ان the day before دي كان اصلها yesterday وتحولت، ايوه بالظبط كده، كان اصلها yesterday وتحولت الى the day before، يبقى الجمله كان اصلها ماضي وتحولت الى ايه؟ ماضي تام، past perfect اللي هو بيتكون من had والتصريف الثالث. يبقى الاختيار الصحيح بتاعنا هو had been tired the day before. يبقى الاختيار الصحيح هو number 2، Suzy said that she had been tired the day before. في عندنا she قبل النقط. في نمبر 7 بيقول لنا مصطفى space his father had bought a new car the year before. ناخد بالنا كويس من الجملة، مصطفى said his father، said طبعا ما بيجيش بعدها ايه؟ ما بيجيش بعدها مفعول. خدوا بالكم من الجملة دي، يعني so tricky، يعني هتخدعكم جدا. مصطفى said his father، هتقولي لا دي said بيجي بعدها، said ما بيجيش بعدها object، ما بيجيش بعدها مفعول، تمام؟ وانت عندك his father هنا مفعول، هقول لك طيب يعني انتظر وناخد بقى الاختيارات. says طبعا مش هينفع says خالص، لان كانت الجملة اصلها ايه؟ كان اصل الفعل فعل القول في الماضي. فاحنا طب عرفت ازاي فعل القول في الماضي؟ ما هو متحول عندي وبيقول لي had bought، وفي عندي the year before،
اللي هي كان اصلها last year. يعني معنى كده ان فعل القول كان في الماضي مش present مش says خالص. طب told اخبر، هتقول لي اه هو ده. هقول لك طب ازاي يعني، يعني هتقول لي طب ما هو told انت لسه قايل حالا هي و said to told، والاختيار اللي بعدها اللي هو said to بيجي بعدهم object، بيجي بعدهم ايه؟ object، لان دول افعال نسميهم transitive، بيجي بعدهم ايه؟ object. اهو في عندي object اللي هو his father. هقول لك طيب حلو جدا، انت هتختار ايه فيهم؟ هتقول لي مثلا اخترت told، لان said to المفروض كانت تتحول تبقى told، مش هينفع اختار said to. يبقى الاختيار الصحيح من وجهة نظرك انت هيكون told. هقول لك خد بالك من معنى الجملة كويس جدا، هو مصطفى قال، مش قال لبابا، هو مش هو بابا ده مش الشخص المستمع، هو قال ان بابا اشترى له a new car. الله، يعني his father ده مش listener، مش المستمع، مش الاوبجكت بتاعي، مش المفعول اللي سمع او اللي قيل له. بالظبط كده، لان انا لو قلت مصطفى told his father، اخبر والده، فين الجملة بقى؟ ما هو المفروض يبقى في عندي ستيتمنت بعدها، مصطفى قال لبابا ان فلان احمد او علي او غيره اشترى سياره. مفيش هنا دي هيز فادر، دي الفاعل بتاع الجمله، الفاعل الاساسي بتاع الجمله الثانيه، لكن الانترودكتوري فيرب او فعل القول بتاعنا اللي المفروض نستخدمه هنا المفروض يكون انترانسيتيف، يعني مفيش بعد منه مفعول. ليه؟ لان مفيش اصلا مفعول. يبقى مصطفى قال، والاختيار الصحيح ساعتها هيكون said، مصطفى said قال ان his father بابا had bought a new car the year before. تمام كده، يبقى الاختيار الصح هنا هو said مش told، مش told خالص. في نمبر 8 بيقول لنا he asked her، هو سألها، where ايه بقى؟ و did she go؟ هتقولي did she go؟ مفروض الجملة دي تبقى ايه يا ترى؟ هي الجملة دي reported، خدوا بالكم reported، reported، لانه هو طبعا حول فعل القول الى ask، هو شال ال question mark وشال ال speech marks، علامات التنصيص، وشال كل حاجة. الجملة reported متحولة. طب ما هو لو الجملة reported بعمل ايه؟ افتكروا كده معايا، بحول اللي بعد الاقواس او اللي بعد كلمة الاستفهام او if or whether، لو ما فيش كلمه استفهام بيبقى اللي بعد if or whether بيتحول الى جمله. طيب بعد كلمه استفهام where المفروض يبقى في جمله، مفيش helping verb خالص، مفيش did she go، مفيش does she go، تمام؟ المفروض يبقى في جمله. طيب الجمله عندي ممكن تبقى she went او she had gone، دول الجمل اللي عندي، she went و she had gone. يا ترى هاخد اي واحده فيهم؟ نكمل. طيب the night before، the night before دي يعني كان اصلها last night، last night دي يعني كانت الجملة ماضي، تحولت إلى ماضي تام. يبقى الاختيار الصحيح بتاعي هو she had gone، she had gone، هو ده الاختيار الصحيح، من ماضي بسيط إلى ماضي تام. في عندنا بعد كده في نمبر 9 بيقول لنا زينب wanted to know، أرادت أن تعرف، وطبعا wanted to know هو بديل لي asked. يعني أنا في السؤال لما بحول السؤال إلى reported بحول طبعا فعل القول إلى asked، I wanted to know، واحيانا بحولها ايه؟ احوله الى wondered، تساءل. wanted to know what I، what I جمله متحوله او السؤال ده متحول، يبقى المفروض ما يبقاش فيه الاستراكشر بتاعت السؤال، المفروض يبقى فيه استراكشر بتاعت الجمله، يعني فاعل وفعل. I بدا حط الفعل اللي هو I، يبقى هيختار الفعل فين؟ في اي زمن يا ترى؟ think، what I think of the new film. بس لا، ده الانترودكتور فيرب بتاعي في الماضي wanted to know، يبقى ما ينفعش think، لازم اخد step backward. was thinking، ما هو بالظبط كده، ممكن يبقى was thinking، لان يعني الجمله بتاعتي في الباست، المفروض اخد اي نوع من انواع الباست، ف was thinking حد يفتكر يقول ده صح، اقول له لا خد بالك ان thinking ممكن يبقى من ناحيه الاستراكشر او من ناحيه التركيبه شكلها ينفع ان هي تمشي مع الجمله، ولكن think لازم تاخد بالك او لازم تدوق الجمله، زي ما احنا بنقول شوف الجملة بتاعتك meaningful ولا لا، ادت معنى ولا لا. think طبعا من الافعال اللي هي بنقول عليها sensitive state of verbs، الافعال اللي هي افعال الحواس،
فما ينفعش احطها في اي continuous tense، ما ينفعش هضيف لها ing خالص، يبقى thinking ما ينفعش، يقع. have thought ما ينفعش، انا لازم اختار past ماضي. طيب وده ايه have thought؟ ده the present perfect مضارع تام، ما ينفعش، يبقى اخد ايه thought. وده الاختيار الاخير والاختيار الصحيح thought، ودي الطريقه اللي المفروض امشي عليها لما اجي اجاوب على الجمل بتاعتي. في سؤال الاختيار طبعا، في سؤال التشوز، we use في نمبر 10 we use a ولا an space to stop fires. we use ايه بنستخدم ايه يا ترى؟ ashtray ولا heater ولا fire extinguisher ولا fridge؟ شوف المعاني بتاعتهم، هي stop fire يعني يوقف الحريق، يعني put out a fire، put out a fire يعني يطفئ ايه النار. طيب ashtray، ashtray اللي طفيت السجاير ashtray، heater اللي هو سخان، fire extinguisher اللي هي طفيت الحريق، تمام، وفريج تلاجة. طبعا احنا we use a fire extinguisher، لازم ناخد بالنا من الكلمات، نحفظ الكلمات بتاعت كل يونت. يبقى الإجابة الصحيحة fire extinguisher. number 11 Susie asked who، سوزي سألت who space some more chocolate. يا ترى wanted wanting ولا was wanting ولا has wanted ولا wanted؟ طبعا اول ما اشوف asked على طول هاتجه الى الافعال اللي هي في الباست، طبعا اذا انطبقت كل الشروط على الجمله، يعني لو الجمله فيش بعدها مثلا a moment ago، ما فيش بعد asked، ما حطيش بعد asked مثلا a moment ago مثلا، او مثلا a short time ago، فالمفروض ان انا هختار افعال في الماضي. طيب wanting ما فيش حاجه اسمها wanting اصلا، ده مش فعل. was wanting هو اصلا الفعل want من الافعال الستيتيف اللي ما ينفعش اضيف له ing، يبقى يسقط الاختيار الثاني برضه، ما ينفعش اختاره. has wanted ما ينفعش لان ده present perfect، احنا قلنا have و has والتصريف الثالث have او has والتصريف الثالث ده present perfect، present مضارع ما ينفعش، لازم يكون past. طب انا wanted هو ده الاختيار الصحيح. سوزي asked who wanted، سالت مين كان عايز some more chocolate، شوكولاته اكتر. في نمبر 12 بيقول لنا I'm really unlucky، أنا حقا غير محظوظ. I'm really unlucky. ومديني طبعا كوما وبعدين question mark. باين من شكل الجملة إن ده question tag. question tag. طيب فال question tag إحنا عارفين بندور على am is are was were can could shall should will would may might must، ولو لقيناهم او have او has او had طبعا، بس يكون بعد have او has او had participle فعل في التصريف الثالث، لو لقيناهم بنطلعهم في الكويستشن تاج في صيغه النيجاتيف، لو هم في الجمله بوزيتيف، لو هم مثبتين في الجمله بيطلعوا في الكويستشن نيجاتيف، ولو هم في الجمله نيجاتيف بيطلعوا بوزيتيف بره في الكويستشن تاج. لو ما لقيناهمش بنعمل كويستشن تاج باستخدام ب don't، لو الفعل في المصدر، لو الفعل في اس يبقى doesn't، لو الفعل في الماضي يبقى didn't، وطبعا في حاجات ببقى حافظها زي I am بتبقى aren't I، و I am not تبقى am I، there is تبقى isn't there، تمام، و let's بتبقى shall we، let's shall we، لكن let us تبقى will you، واي امر، اي امر طبعا، يعني مثلا لو قلت لك don't مثلا write on the wall، ما تكتبش على الحائط will you، فال question tag بتاعه بيبقى will you. ناخد بالنا من ال question tag كمان، احنا بنتسيل في كل قواعد الجرامر، بس طبعا التركيز بيكون على ال units وعلى الجرامر اللي كان في ال units. طبعا هنا الاختيار الصحيح هو aren't I، لان دي طبعا جملة، او الجملة بتاعتي يعني من الحاجات اللي هي exceptional، I am بتبقى في question tag، aren't I. في number 13 بيقول لنا I'd rather، would rather احنا قلنا ان بيجي بعدها infinitive than infinitive، would rather بتعبر عن التفضيل احيانا، ويجي بعدها مصدر وبعدين than ومصدر كمان، ومصدر بيكون bare يعني ما فيهوش to، يعني هقول I'd rather sit at a cafe than stay home، I'd rather sit at a cafe than stay home. يبقى الاختيار الصحيح
هو sit مش sat ولا sitting ولا sits. هو الاختيار الأول هو الاختيار الصحيح. شوف في number 14 I'd rather you. الله، أول ما تشوف would rather تروح حاطط مصدر، بس خد بالك الجملة دي مختلفة شوية. would rather مختلفة هنا في الجملة دي، لأن would rather ليها شكلين. would rather ممكن استخدمها كمان للتعبير عن النصائح أو لإعطاء النصائح. بيقول لك I'd rather you، أول ما بيجي بعدها مفعول، تمام، I'd rather you، يبقى أنت المفروض تحط الفعل بتاعك يكون في الباست. والباست هنا بنسميه unreal past، ماضي غير حقيقي. يعني ايه ماضي غير حقيقي؟ يعني انت لو انت عايز تعبر عن المضارع يبقى لازم تحط past simple، لو عايز تعبر عن الباست يبقى لازم تحط past perfect. اقول تاني، يبقى would rather لو جه بعدها object I'd rather you فهي بتعبر عن advice او تدي معنى الادفايس النصيحة، فبيكون بعدها past. يا ترى past simple دايما؟ لا، قال لنا على حسب بقى، لو انت بتعبر عن نصيحة في ال present، في ال present فلازم بيكون بعد would rather ساعتها past simple. لو انت عايز تعبر عن النصيحة في الماضي فانت لازم تحط past perfect، وده بنسميه unreal past، يعني ماضي غير حقيقي. يعني هو ماضي شكله ماضي ولكنه لا يعبر عن ماضي، ماضي غير حقيقي. هو ماضي ولكنه بيعبر عن نصيحة في ال present. يعني يقول لك I'd rather you stopped smoking، I'd rather you stopped، يبقى أنا هنا عبرت عن present لأن جه بعد would rather past. في الجملة number 14 يقول لنا I'd rather you space this question can answer ولا could answer ولا will answer ولا have answered this question. طبعا هنحط ماضي، طبعا can مش هتنفع، will answer مش هتنفع، have answered طبعا ما تنفعش in the present زي ما احنا قايلين have will past participle ده مضارع تام. يبقى الاختيار الصحيح بتاعنا هو ايه؟ هو could answer. could answer. تعالوا احنا نشوف جملة كمان، بيقول لنا مصطفى space me what time it was، said يا ترى ولا asked ولا asked to ولا told to me. طبعا مصطفى جه بعدها او جاي بعد النقط في object مفعول، يبقى said مش هتنفع، ينفعش said لان احنا قلنا said هي intransitive، ينفعش يجي بعدها مفعول، ما تنفعش. asked تمام، asked و told بينفع يجي بعدهم ايه؟ object. asked to مفيش حاجة اسمها asked to، told to مفيش حاجة اسمها told to. طيب يبقى احنا الاختيار الصحيح بتاعنا asked. نرجع للجملة نشوفها هي سؤال ولا لا؟ ما هو asked دي بتستخدم يا اما في السؤال يا اما في الطلب. مصطفى asked me what time it was، ده سؤال بالظبط ومتحول الى reported، كان اصله what time it is، what time it is، وطبعا اتحولت الى what time it was، حولتها الى reported. في نمبر 16 بيقول لنا this time next week، في هذا الوقت الاسبوع المقبل I space to Spain I will fly، زي الجملة اللي قالتها زميلتكم من شوية، قالت will fly ولا will have flown ولا will flying ولا will be flying. في نفس الوقت ده بكرة، في نفس الوقت ده بكرة، لسه قايل لكم ان ده future continuous. طب future continuous بيكون من ايه؟ من will be verb ing، ودي التعبيرات بتاعته this time tomorrow with this time at the same time tomorrow وat 5 tomorrow from 5 to 9 tomorrow، كل التعبيرات دي all the day tomorrow، كل ده future continuous. في number 17 بيقول لنا I think. think دي اول ما بشوفها بعرف ان اللي جاي بعدها هيكون will، غالبا بيكون will. I think many people space to space space to space in the future، اعتقد ان كتير من الناس يا ترى are traveling، مش هينفع are traveling، انا عندي think ولا will travel ولا are going to travel، are going to travel ولا travels، طبعا هتبقى will travel لان عندي think. حلو جدا. طيب في number 18 بيقول لنا when the light went out، لما النور قطع، I the match on television for half an hour، لمدة نص ساعة، لما النور قطع انا ايه بقى؟ كنت ساعتها اتفرجت على التلفزيون بقالي نص ساعة، يبقى الحدث حصل الاول قبل ما حدث تاني يقع، النور قطع فانتهت المشاهدة بتاعتي، كنت ساعتها بيقول لي لمدة نص ساعة، ده المفروض يبقى past perfect. بس خد بالك ده لمدة نص ساعة، يعني اداني وقت، يبقى المفروض يبقى past perfect continuous كمان،
يبقى watched لا طبعا I'm watching the present continuous have been watching the future the present perfect continuous هيبقى had been watching had been watching هو ده ال past perfect continuous. في number 19 بيقول لنا it wasn't until ناخد بالنا من الجملة دي كويس جدا it wasn't until بيجي بعدها past perfect it wasn't until بعدها ماضي تام وبعدين that وبعدين ماضي بسيط it wasn't until it was only when it wasn't until it was only when بيجي بعدهم past perfect وبعدين that وجملة في الماضي البسيط يبقى الاختيار الصحيح بتاعنا يكون finished لا طبعا had finished هو ده الاختيار الصحيح had finished مش has finished had finished هو ده الماضي التام اخر جملة معانا بيقول لنا no sooner ونو سونر من التعبيرات او اللينكرز اللي بستخدمها في الماضي التام بس بيجي بعدها ماضي تام متلخبط شوية واخد شكل السؤال لو انا بدأت بيها بيكون بعدها had وبعدين السبجكت وبعدين التصريف الثالث had والسبجكت والتصريف الثالث يبقى هنقول no sooner the hurricane stopped لا طبعا had the hurricane stopped بالضبط had the hurricane stopped لان ما ينفعش اقول the hurricane had stopped بعد no sooner بيجي ماضي تام بس واخد شكل السؤال زي ما احنا شايفين كده هو شكل السؤال لكنه ما بنقولش عليه سؤال ولا حاجه الاستراكشر بتاع السؤال وبعد كده زان ماضي بسيط يبقى no sooner ماضي تام زان ماضي بسيط بتساوي hardly when و scarcely when hardly ماضي تام وبعدين when و scarcely when نفس الكلام في معانا question ده هتاخدوه homework ده هيكون homework يا ريت تحاولوا تترجموا ده سؤال ترجمة now dear friends we have come to the end of our episode for today wishing you good luck and bye bye